کاہن کیا گوشگ بی؟ کاہن ہما مردمے ترا گوشیت تئی قسمت چی ہا۔ گوشتے من غیبا زاناں۔ تو روے کرے، ترا گوشتے تئی قسمت لکھتا، تو پلان جاگہ روے کار کنے۔ تو پلان جنینا گو مثلاً سیر کنے۔ تو پلان ملکا روے، ترا چشیں بیماری بی، اگاں چشیں مشکلاتی تئی سرا کہ اشیا کاہن گوشگ بی۔ چیا ای گوشگے من غیبا زاناں۔ غیبا کس نزان بغیر اللہ تبارک و تعالی۔ نہ ملائکت زاننتی، نہ پیغمبر زاننتی۔ مئے دورے پیغمبر علیہ الصلوۃ والسلام غیب نزانتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ فرمائنگے منی دوستاں، ما دیر مرویں، وتی اللہ تبارک و تعالی قرآن بوانی و نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتاں بوانی، ما وتی دینا زانی۔ اللہ تبارک و تعالی فرمائنگے آیتان توکا غیبا کس نزانتی بغیر اللہ تبارک و تعالی۔ گڑا منی دوستاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم غیب نزانتا۔ شما درست زانے وہدے کہ دورے پیغمبر علیہ الصلوۃ والسلام طائفہ روتیں کافرانی دعوت دئیگا، امینچو آئی سنگاں گو جننتے، دا آئی مبارکیں کوش ہونا گو پر بیاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بزانتے ما اگہ ادا رواں، ای منا چو کننتے، آ نہ شتگا گڑا۔ شما درست زانے جنگ احدا چی ڈولا مسلمان شکست ورنتے۔ نبی صلی اللہ علیہ وسلم آئین ہمراہ بی، نبی صلی اللہ علیہ وسلم جنگ بیتے، آئی مبارکیں دنتان پروشگ بیتے، آئی اگاں بزانتے جنگ احد منا ای ڈول کنا، منی صحابہ کشنتے، 70 صحابہ کشگ بیتے، شہید کنگ بی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ناکو شہید کنگ بی، حمزہ شیر خدا۔ نبی کریم اگاں بزانتے باندا منا چو کنا، نشتگا جنگ احدا۔ گڑا اے مردم چطور گوشنتے ما غیبا زانی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، ہرچی اشانی کرا رو، اشانی ابراں باور کا، آ کافر بیتے، آ دین اسلام خارج بی۔ شر کسی گوشی ما انچو جست کنا باور نہ کنا برے۔ اگاں کسی انچو اے مردماں جست کن باور نہ کن، اے ابرا ای حکم چیے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، ہرچی اشاں جست کن، جست منی دوستاں بغیر باور کنگا۔ فرمائنی مئے دورے پیغمبر علیہ الصلوۃ والسلام 40 روچا آئی نماز قبول نبی۔ 40 روچا آئی نماز قبول نبیتے۔ صحیح مسلم حدیث ہستاں۔